جی السلام علیکم، امید ہے سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسن، خوش باش ہوسن، تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسن۔ جی ماڑا نام ہے چوہدری انیس اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل انیس سکواڈ۔ جی اس ٹائم میں دلیانے اندر موجود ہاں اور اج تساں دساں جیڑی جدید مشینری آئی ہے۔ اک تاں ایہہ نویں جیڑی او ہولی جی ہونی ہے گڈی، اس نے بندہ بہنا، لیکن جیڑی ٹریکٹر نے اگے جیڑی کٹ جی لگنی ہے کنکاں کپنے آلی، او اج تساں دسنے آں تاں کس طرح کم کرنی ہے۔ تے باقی تساں دسنے آں، اے صرف خالی جیڑی کپی تے سائیڈ اپ سٹنی ہے، گڈے شڈے جیڑے ن او نہیں بننی۔ تے اک ہور جیڑی مشین ہے او تے فی الحال تے اتھے نہیں میں تکی، لیکن باقی اوہدے چ سواری دا خو چلنی ہے۔ جیڑی کپنی وی ہے تے نال جیڑے گڈے ہونے ن او وی نال بنی سکنی ہے۔ باقی تساں مشین دسنے آں۔ جی، اے جیڑا ٹریکٹر ہے، اگر جیڑی اگے کٹ لگنی ہے، اے او ہے جیڑی فصل کٹنے آلی ہے۔ تے باقی جیڑی دوئی مشین اگر آئی، انشاءاللہ تساں دساں، جیڑی گڈے بنی تے سائیڈ اپ سٹنی ہے، صحیح ہے۔ تے باقی تساں دسنے آں کہ کس طرح کٹی تے سائیڈ اپ سٹنی ہے۔ تے پار دوئی مشین وی لگنی ہے، جیڑے دانے نی او الگ کرنی ہے۔ صحیح ہے، صحیح ہے۔ اے چیمپئن، اے پنجپیر تو اس پہلا نمبر ہوندا سی، اے جیہڑا داند ہے۔ چوہدری مجید صاحب، استاد چوہدری مجید۔ چلائی کنے ہو چوہدری جی؟ اچھا، ڈرائیوری اس نا مطلب ہے صحیح کندی نے آئی؟ 3-4 ہی سال ہوئی گئے سی۔ ہاں۔ صحیح ہے، شوق ہے نا تیار کریا نہیں تکو جی۔ جتھے تکو پھل ہی پھل، انجن گھٹ دسنا تے پھل زیادہ دسنے۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کتنے آنے؟ پتہ نہیں کیا ہے۔ اگلے سڑکاں روڑی جانا۔ جی ناظرین، امید ہے تساں اج نی ویڈیو پسند آئی ہوسی۔ مزید ہی آئی ویڈیو تکنے واسطے ہمارا چینل انیس سکواڈ کی سبسکرائب کرے اور ساتھ ہی بیل آئیکن پر بھی کلک کرے۔